اے چھوٹو۔ جی۔ اے وارڈ نمبر 9 ہے، توں ہے نا ویندا رہنیں؟ جی، جی۔ یار، تیݙے اڄ کل شکایتاں بڑیاں آندیاں پئین، خیر ہے، کیویں کم کریندا کھڑیں؟ سائیں، کون شکایتاں لیندا؟ میں تاں روز اپݨے ٹائم تے ویندا، ٹائم تے کچرا چا تے ول آندا۔ او بے وقوفا، اے ݙیکھ سارے ورقے بھرے پئین تیݙے شکایتیں دے۔ اے سارے محلے والے تیݙے شکایتاں کریندن، کیا کریندا ودیں اتھاں؟ اے سائیں، میکوں تاں پتہ کائنی، پتہ نہیں کون شکایتاں لیندے۔ میں تاں روز اپݨے ٹائم تے ویندا، ٹائم تے کچرا چا تے میں چا آندا۔ اوئے، توں کچرا تاں چا آندیں، او ٻئے ٻئے شکایتاں لیندن تیݙیاں۔ ہک تاں لیٹ ویندیں میݙے خیال ہے توں، ݙوجھا جیڑھا توں ہر کہیں نال بدتمیزی نال الیندیں، کسٹمر نال ایویں الیندے؟ کائنا سائیں، کون تیکوں آکھیا میں بدتمیزی نال الیندا؟ چلو۔ ساریاں نال پیار نال الیندا۔ ٹھیک ہے، اڄ میں تیݙے نال آپ خود ڄلداں، میں آپ تیݙے نال وزٹ کریندا، تیݙا ݙیندا رویہ کیا ہے۔ ایویں محلے والے پاگل ہن، تیݙے سارے شکایت والے لکھ تے ݙے ڳئے۔ کہیں ویلے تیݙی ڈیوٹی؟ 15 منٹ بعد میں ویساں۔ شاباش، بس تیاری کر، اڄ میں تیݙے نال آپ ڄلداں۔ میں ݙیہداں اگر کئی شکایتاں تھیاں نا، تیݙی سیلری ہیں مہینے دی کٹ۔ سائیں، اڄ ہے رکشہ پنچر، میں تاں آہداں اڄ چھٹی کروں۔ اچھا، پنچر پچھوں چھٹی کروں؟ ایہے شکایتاں بݨدن۔ جنہیں چھٹی کریندا ہوسیں، محلے والے دا گند ݙو ݙینہہ دا تھی ویندا ہوسے، ولا لڑدے نہ ہوسن۔ کوئی ڳالھ نہیں، توں ہتھ والی ریڑھی چھک، اڄ میں تیݙے نال آپ ڄلداں، وزٹ کرݨے۔ ڄلو سائیں۔ ہاں، اڄ ایمرجنسی دورہ ہے میرا محلے دا۔ کچرے والا۔ کیا موت ہے؟ ٹائم ݙٹھے وے؟ سویرے سویرے آ ویندے وے تساں۔ بندے کوں سمݨ تاں نہیں ݙیندے۔ اڄ چھٹی دا ݙیہاڑا ہے اڄ۔ کچرے والا۔ تیکوں آکھیا نہیں، چھٹی کریندوں اڄ۔ ساکوں پتہ ہے سائیں، تہاکوں تاں پتہ ہی کائنی۔ او بھائی جان، 9 تاں وڄدے پئن، تساں ہی وقتی اٹھی پئے کرو۔ ولا گند چاوݨ والا تہاݙے کیتے سپیشل ہک بندہ بھیڄوں۔ ہݨ تہاݙی خاطر وقتی اتھوں اٹھا ساں۔ تے چھٹی ہے اڄ۔ تے چھٹی ہے تاں صرف گند رہے تے ولا ونڄ تے سمو، تہاکوں کون اٹھیندا پئے؟ اچھا ڳالھ سݨ۔ ہاں۔ اے کون ہے کاٹو؟ ہیلو، ساݙا افسر ہے۔ او بھنگیں دے افسر ہوندن کیا؟ او ہیلو، بھنگیں دے افسر، اے ساݙا کاروبار ہے۔ بھنگی شنگی کائنی سے اساں، اساں کلین افسر ہیسے۔ اچھا، جو وی ہے کلین صاحب، میری ڳالھ سݨو، میں تہاݙے نال ہک کرنی ہے ضروری ڳالھ۔ جی، حکم کرو۔ کیا نام ہے تہاݙا؟ میرا مکان نمبر 44، شبو۔ ہاں جی، جی۔ اچھا بھائی جان، ڳالھ سݨو۔ جی۔ اے تہاݙا بندہ بالکل منحوس ہے وے۔ کم چور ہے وے۔ کیا تھئے؟ اے اتھاں گند چاوݨ آندے، آ تے ٻہہ ویندے۔ اڳلے ݙیہاڑے آئے گند چاوݨ کیتے، دروازہ کھڑکائس، آکھے چاہ تاں پلاؤ۔ ہݨ ݙسو بھئی، توں اتھاں گند چاوݨ آئیں، توں ساݙا مہمان ہیں۔ افسوس ہے یار، اے تنخواہ کیا حرام دی تساں گھندے وے؟ اتھاں کہ تہاکوں چاہ ہی پلاون، تہاکوں کیک ہی کھواون، ناشتے کرواون، کسٹمر بݨ ڳئے تہاݙے۔ صاحب جی، باجی آپ سݙیا، آکھیا ادھا کپ چاہ پیتی ونڄے۔ باجی کوں سمجھاؤ سائیں۔ سر، او تاں چاہ انہاں کتے کوں پاوݨی ہئی، انہاں آکھیا چلو ہیکوں پا ݙے۔ افسوس ہے ویسے تیری ڈیوٹی تے توں مخلص کائنی وی۔ میکوں پہلے تیرے تے شک ہئی، توں کم چور ہیں، تیرے شکایتاں ہوسن۔ سر، ریڑھی چھک چھک تے، چھک چھک تے۔ سر، سوری۔ اساں معافی منگدوں تہاݙے کنوں، آئندہ تہاکوں چاہ کائنا پلاوݨی پمسے۔ منگے ہی سہی، تاں اینکوں نہیں پلاوݨی تساں۔ اچھا ڳالھ سݨو۔ جی۔ اے جیہو جہے کپڑے تساں پاتے ودے وے نا، جی۔ ہیکوں وی پواؤ ایہو جہے کپڑے، بو آندی ایندے چوں۔ بلکہ میں تاں آہداں تساں آیا کرو ریڑھی چھک تے۔ صدقے، اوئے اساں افسر ہیں، میری اپݨی کمپنی ہے، اے ملازم ہن، اے کیا کیتے رکھی کھڑا، میں آواں گند چاوݨ کیتے۔ تے پہلے تاں تساں ایہو کم کریندے ہوسو، تاں بعد بݨی ہے نا کمپنی۔ اوئے میری اپݨی کمپنی ہے۔ اچھا۔ ہاں، اے کم صرف ملازم کریندے رہندے ہن۔ کوئی شکایت ہووے تاں ڈائریکٹ میرے نال ڳالھ کرݨی ہے۔ چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلے ڄل۔ چھوٹو، توں تاں بس ذلیل کروائی ودیں۔ اے پہلا گھر ہے تے اے حال ہے۔ اڳوں پتہ نہیں کیا بݨدے میرے نال۔ ونڄو، زور دا کھڑکایا کر، تے ساہ کائنی۔ کچرے والا! ہیلو، ہیلو، بھائی جان، بھائی جان، ہاں۔ ہیلو۔ کیا ہے؟ او، کیا تھئے سائیں؟ کیا تھئے؟ اتنی زور دا کھڑکیندا پئے، 50,000 the gate بݨوایا میں، ایندے ٹوراں واسطے بݨوایا میں۔ کیوں یار اتنی زور دا کھڑکائی؟ پاگل ہیں توں؟ آپ تاں آکھیے زور نال کھڑکا صاحب۔ کون آکھے سی؟ میں تیکوں آکھے بھئی آرام آرام نال کھڑکایا کر، صاحب ہݨ آرام وچ ہوندے۔ تے تساں کون ہے ویسے؟ سائیں میݙا افسر ہے۔ تے پہلے کیوں نہیں ݙسیا تیݙا افسر ہے؟ ہاں؟ سائیں تساں چھوڑو تاں ݙسوں ہا۔ چھوڑو، اتنی زور دا کیوں کھڑکیندا پئیں یار؟ نہیں آکھیا سائیں زور نال کھڑکاؤ۔ میں کہ شاید تساں بڑی دور ہے، شاید تہاݙا پچھوں گھر صاحب، کیا پتہ ہے جو دروازے کھڑ سٹی پیو۔ ہک کوں سمجھاؤ سائیں۔ کیا تھئے؟ کہیں ویلے سویرے سویرے 8 وڄے آویندے دروازہ کھڑکاوݨ واسطے، کہیں ویلے 2 وڄے آندے دروازہ کھڑکاندے سی، گند ݙیو، گند ݙیو۔ کتھوں ݙیوں 8 وڄے گند ہیکوں؟ ہاں؟ ہاں، جیلے گند کٹھا تھیندا نہیں صاحب دے گھر، کیوں 8 وڄے تیکوں گند ݙیوے؟ صاحب ہوݨی 2 وڄے تک گند کٹھا کرݨا ہوندے، 2 وڄے آیا کر۔ صحیح ہے، 2 وڄے آوے۔ ہاں، 2 وڄے آوے۔ ہن سمجھاؤ کجھ پراݨے کچرے دے منہ والے۔ ویسے صاحب جی، اے ہر کہیں سویرے روٹین ہوندی ہے، سویرے سویرے اٹھ کے ہر کہیں صفائی کرݨا ہوندا ہے، 9 وڄے 8 وڄے تک چا گھنوں۔ تہاݙے گھر 2 وڄے گند کٹھا تھیوے، 2 وڄے علیحدہ شفٹ رکھاں میں؟ او سئیں، میری ذال جیڑھی اٹھدی ہے، 10 وڄے اٹھدی ہے، 11 وڄے ناشتہ ݙیندی ہے، 12 وڄے ویندے صفائی کریندی ہے۔ سوری، سوری، سوری۔ 1 وڄے گند کٹھا تھیندے، ہݨ ہک میں ݙیواں نا، سوری، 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 میں تہاݙی مجبوری سمجھ ڳیا۔ میرا مطلب ہے، تہاݙے آکھݨ دا مطلب ہے جو بھئی تساں رن مرید ہو۔ یعنی 10 وڄے اٹھدے ہن بھابھی ہوݨی تے تساں گند کٹھا کرواوݨا۔ سئیں، اے میں کیا کلا ہاں، اے گھر گھر ایہو حال ہے، رن مریدی والا۔ چلو، چو، چو، چو۔ چو، او، چو۔ سوری، کوئی شکایت ہووے تاں ڈائریکٹ میرے نال رابطہ رکھݨا ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ بھائی کوں سمجھو۔ ٹھیک ہے، صحیح ہے، چلو۔ ہاں۔ صاحب، میری ڳالھ سݨو، میری ہے سویلے 9 وڄے دی ڈیوٹی، اے 2 وڄے گند چاوݨ تساں آپ آوے وے پیا۔ کیوں 2 وڄے میں آپ آواں؟ کیوں؟ اوئے، جلے انہیں دا گند کٹھا تھیسے، ہوں ویلے چاوݨے نا۔ ہاں، تاں میں 9 وڄے آمداں۔ 9 وڄے نہیں ݙیندے نا، 2 وڄے آپ آ ویجو، میں ہک واری تاں تنخواہ گھندا۔ ہک ادھ گھر the routine خراب ہوندی ہے، کوئی ڳالھ نہیں، ہک چکر لا گھدا۔ صاحب جی، میری ڳالھ سݨو، میرا ڈیوٹی ہے 9 توں 10 وڄے۔ صحیح۔ جیڑھا 2 وڄے گند آلے نا، او تساں آپ چاتا کرو یا کوئی ملازم رکھو۔ میں کہݨا چاہساں۔ اوئے ٻولیندا کیویں کھڑیں اوئے؟ شرلیا، کیویں ڳالھ کرݨا کھڑیں میرے نال؟ افسر ہاں تیرا میں، میں کوئی تیرا چھوٹا بھرا نہیں۔ اوئے اوئے کر تے میرے نال ٻولیندا میں تاں 9 کنوں 10 وڄے دا تنخواہ گھندا، 2 وڄے دا تھوڑی گھندا۔ اوئے کوئی جیڑھے لیٹ اٹھدے ہن، بھلا او کیا کرن، گند کوں سنبھال رکھیندے رہن۔ او تساں آپ چاؤ یا کوئی نوکر رکھو۔ آپ چاؤ، نوکر رکھو۔ چل ونڄ ݙے ونڄ، دروازہ کھڑکا۔ اے شامل نہیں ہے ساݙے رجسٹر وچ۔ اچھا، اے اپݨا ممبر کائنی؟ کائنی ممبر ہے۔ اے گند آپ کھا ویندے؟ میکوں کیا پتہ کھا ویندن یا پتہ سٹ آمدن، کیا کریندن، کیا نہیں کریندن۔ او ݙٹھا وی حبشی، کیویں کٹے اس میکوں؟ اے 2 وڄے دی ساݙی حالات ہے۔ ارے۔ میں تیرا نوکر تھوڑی ہاں۔ وے، گند میرا، میں تیرا منہ پھڑ لیساں، گند میرا کیوں نہیں چاہندے توں؟ ݙیکھ، ݙیکھ، اے حالات ہی نہیں۔ او ہیلو بزرگو، تساں رجسٹرڈ کائنی وے، ہیں وجہ تہاݙا گند اساں نہیں چا سڳدے۔ بزرگ کیکوں آکھیو ہے؟ تہاکوں آکھیم سئیں۔ کیڑھا تیرا بزرگ ہاں میں؟ میرا مطلب ہے چاچو جی، اے جیڑھا اوئے، اوئے، کون ہے وے؟ اے سئیں ساݙا افسر ہے، افسر اڄ آیا ہے، سخت، سخت، سختی والا افسر ہے۔ اے تاں افسر ہے، میکوں سمجھا تے نہیں آیا۔ او بھائی صاحب، میں تہاکوں آکھݨ چاہنداں جو تہاݙا ناں رجسٹرڈ کائنی، تساں فیس کائنی وے ݙیندے، اے گند اساں نہیں چا سڳدے تہاݙا۔ کیا مطلب؟ اوئے بلدیہ آلے وے تے ول کیا تساں گند تساں نہ چاسو، لوک چیسن۔ بلدیہ آلے وے، تساں نہ چاسو، لوک چیسن۔ اے بلدیہ آلے کائنی بھائی صاحب، اساݙی اے پرائیویٹ کمپنی ہے، اساں پیسے گھندوں۔ او بلدیہ آلے ٻئے ہن۔ تنخواہ گھندو نا، گند چاوݨ دا کم کریندو نا، تے تساں نہ چیسو تے ٻئے اوسن چاوݨ۔ میں تنخواہ کائنی گھندا، میں ہتھوں تنخواہ ݙیندا، اے میݙے ملازم ہن، میݙی کمپنی ہے، پرائیویٹ ہے، اے کوئی سرکاری نہیں۔ تنخواہ ݙیندی نا؟ جی ہاں۔ کتھ دی ݙیندی؟ گند چاوݨ دی۔ تے گند چائی ویندے نا۔ تے بھلا او گھندے ہیسے اساں ٻئے کنوں، تساں ݙیندو؟ کیا؟ اے پیسے، مہینے دی فیس۔ کتھ دی؟ تنخواہ تہاکوں گورنمنٹ ݙیندی ہے، اساں پیسے ݙیسوں کیا؟ بھائی صاحب، کوئی تنخواہ سب گورنمنٹ کائنی ݙیندی پئی، کوئی تیرا دماغ بند تھیا ودے کیا؟ پرائیویٹ کمپنی ہے ساݙی، اساں ہر کہیں کنوں پیسے گھن تے گند چیندوں۔ چل اپݨا گند چا تے واپس گھر رکھ۔ میرا گند تساں چا تے ویسو۔ میں ݙیکھساں بھئی تساں کیویں گند نہیں وے چیندے میرا۔ اے نامراد پتہ نہیں کتھوں بھرتی کیتی نہیں چندرے کوں نامراد کوں۔ بزرگو، تساں ایویں خواہ مخواہ ایویں تہاکوں اٹیک تھی ویسے، اساں ذرا ہک ٻولیوسے فوت تھی پوسو۔ مہربانی کرو، میں تہاکوں سمجھیندا کھڑاں، ساݙی پرائیویٹ کمپنی ہے۔ اڳیرے وی تیکوں کل کٹے میں بولے بولیا کر۔ تیکوں کٹے میکوں نہ ݙس سڳدا، میں ہوں ویلے پولیس بھیڄاں کوں چا گھنے نا۔ اوئے، پولیس کیوں بھیڄیسیں وے توں؟ تے بھائی جان، جے تساں زیادتی کریسو، پولیس نہ بھیڄیسوں اساں؟ رکھیوم نا چماٹ، ڈنڈی نال لنگیا کھڑا ہوسیں۔ توں میکوں حالی ڄاݨدا نہیں۔ او بھائی صاحب، تساں شاید ساکوں کائنی ڄاݨدے۔ اساݙا اے سارے شہر دی ساݙا اے کم ہے۔ کوئی اساں نواں نہیں کریندے ودے، پرائیویٹ کمپنی ہے۔ بزرگو، مہربانی کرو، اپݨا گند اے بزرگ نہیں چلو، چپ کر تے گند چا تے توں نکل۔ چلو، اڄ تاں چائی ویندوں، لیکن آئندہ واسطے تہاکوں اے ݙسی ویندوں کہ تساں اپݨا ناں رجسٹر کرو، ساکوں مہینے the face ݙیسو تاں چیسوں، نہ تاں کائنا چیسوں۔ چلو اے۔ میری وی ڳالھ سݨ گھن، میں وی گند ایویں ݙیساں۔ چل ونڄ۔ اوئے، ایویں ݙیوے نا، ایندا گند دا شاپر دروازہ کھول تے ولا سٹ ݙتا کر۔ کیوں میکوں کھلے کھاوݨے جو میں ایویں کراں روز؟ میکوں روز کٹیندے کالا انوانا۔ او، آرام نال، آرام نال، آرام نال۔ رولا بݨدے۔ کچرے والا۔ سݨ گھدو نے۔ اوئے، تھوڑا کڑ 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 کر۔ آپ دادا پیا میں۔ کھڑکا۔ کچرے والا۔ آؤ جناب، کچرا۔ او، کیا ݙیہدا پئیں؟ صاحب جی، تنخواہ پورا سارا ہے، کچرے چوں 10، 20، 50 نکل پوندے، چلو گزارا تھی ویندے۔ اچھا، ایندا مطلب ہے کچرا توں ݙیکھدیں بعد اچ۔ اڳلے ݙیہاڑے ساݙا موبائل چوری تھئے اور میکوں لڳدا ہے کچرے چا کے توں چا ڳئیں نامرادا۔ اوئے نہ سئیں، کتھوں موبائل آ ساݙا 20 والے تے۔ کائنا سئیں کائنا، توں غلط فہمی تھئی ہے سئیں۔ اے تے ہݨ ݙٹھے۔ او سئیں، گند چاوݨ آ ویندن۔ ہاں۔ تے ڳلی دی صفائی کون کرویسے؟ ہاں یار، اے گند تاں توں چا ویندیں، اے ڳلی دی صفائی کون کریسے؟ او سئیں، افسر صاحب ہن، ہناں کوں تساں پچھو۔ اچھا، ہݨ جمع داریں دے ہی افسر ہن۔ اوئے افسر۔ جی، جی۔ اے گند تاں چوا گھندو تساں۔ اے ڳلی دی صفائی وی تہاݙی ڈیوٹی ہے۔ سئیں، اے ساݙی ڈیوٹی نہیں بھائی جان۔ ہاں۔ اے بلدیہ والے آ تے صفائی کر ویندن، اساں صرف گھر دے گند چائیندے رہنوں۔ اچھا، ہݨ یعنی کہ بلدیہ آوے اتھاں صفائی کرݨ۔ تساں پیسے کیڑھی شے دے گھندو؟ اساں گھر دے گند چاوݨ دے سئیں۔ تہاݙا منشور کیا ہے؟ ساݙا منشور؟ جی ہاں۔ جی ہاں، ساݙی کمپنی دا منشور ہے سئیں، اپنے گھر کو صاف ستھرا رکھیں، ہاں۔ اپنی گلی کو صاف ستھرا رکھیں، ٹھیک ہے۔ اپنے محلے کو صاف ستھرا رکھیں، ہاں۔ تاکہ ہمارا یہ پاکستان صاف ستھرا لگے۔ ایہو منشور ہے نا؟ جی، جی۔ گھر تاں چلو ساݙیاں عورتاں صاف کر گھندن۔ جی ہاں۔ ٹھیک ہے، محلہ وی جیڑھا ہر کوئی اپݨا کر گھندے۔ اے ڳلی وی ہݨ ساݙیاں عورتاں ٻاہر نکل کے صفائی کرن، تساں پیسے کیا دے گھندو؟ اساں پیسے سارے صرف گند چاوݨ دے گھندے ہیں بھائی جان، ساݙا۔ گند چاوݨ دے کیا؟ اے ڳلی صفائی تہاݙی ڈیوٹی ہے۔ ڳلی صفائی کائنی ڈیوٹی سئیں۔ پیسے کتنے گھندو ساݙے کولوں؟ 400 روپے مہینہ۔ 400 روپے مہینہ گھندو تے صرف گند چاوݨ دا؟ جی، جی۔ گند تاں اساں آپ ہی سٹ سڳدوں۔ نہیں، نہیں، ٹریولنگ دا خرچہ ہے نا سئیں، اے شہر توں 6 کلومیٹر ٻاہر اساں سٹݨا ہوندا ہے نا اے گند۔ ٹریولنگ بڑی، تساں سی این جی گاݙی چھکی ودو۔ بھائی جان، اتھاں تہاکوں پیسے تاں ملسن، ڳلی دی صفائی تساں کرنی ہے۔ او ایکوں پکڑ، میں ہݨی جھاڑو چا ݙیندا، صفائی کرواوݨی ہے انہاں کولوں۔ تساں سئیں پیسے علیحدہ گھن گھنو، کوئی مسئلہ کائنی، سب ݙسو تاں سہی نا جو صفائی وی کرنی ہے ڳلی دی۔ بھائی فسادی۔ بے شک 200 ودھ گھن گھنو، ساݙے کول کوئی مسئلہ کائنی۔ اوئے، اوئے۔ جتھاں 400، 500 ݙے سڳدوں، 200 وی تاں ݙے سڳدوں نا سئیں۔ بھائی فسادی، چپ۔ تیکوں آکھے 200 ݙے سڳدوں، 400 تھوڑا ہے اتنی مہنگائی ہے۔ کوئی ڳالھ نہیں۔ چل بھائی، اے گھن پکڑ۔ مہنگائی ہے۔ آؤ سئیں، صفائی کر۔ میں گند چاوݨ والا ہاں۔ میں گند چاوݨ دا تنخواہ گھندا، اے افسر کوں ݙیو جھاڑو۔ شاباش افسر صاحب۔ اوئے، توں صفائی کر یار، خیر ہے، عزت بچوا گھن۔ میں گند چاوݨ دی تنخواہ گھندا، 400 کون گھندے؟ کمپنی گھندی ہے۔ تے کمپنی دا افسر کون ہے؟ میں۔ شاباش، صفائی تساں کرنی ہے۔ شاباش، کر صفائی۔ میرا ملازم اے ہے۔ ہݨ بھاویں ہیں کنوں کرا، بھاویں آپ کر۔ شاباش، صفائی کر، صفائی۔ بند کر۔ وݙے آ ویندن، 400 روپے گھن تے گند چا تے ویندے پئے۔ صفائی کون کریسے؟ شاباش، چنڳی طرح، چنڳی طرح۔ اے گند پئی، اے گند پئی۔ اندر کی اندر ویندا بھائی، ٻال ٻیٹھن سارے۔ چلے توں ریڑھی چک۔ چل شاباش۔ تساں سب پہلے آکھو، چلو 100، 200 روپے ودھا ݙیواں۔ شاباش، شاباش۔ اڄ اٹھواں ݙینہہ ہے، سارا گند ہے روڈ تے۔ ڳالھ سݨ۔ ہاں۔ تیݙی وجہ توں اڄ، تیݙی وجہ توں میݙی اتنی انسلٹ تھی ڳئی ہے۔ منحوسا، نہ تیرے شکایتاں ہوون ہا، نہ میں تیرے نال وزٹ تے آواں ہا، نہ میکوں اڄ جھاڑو ݙیوݨا پووے ہا۔ واہ، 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 دفتر وچ ٻہہ تے آہدا پیا میں، جیڑھے تیݙی شکایتاں آمدے پئن، ایہو ڳلی والے نی۔ اے میکوں تاں کٹے نے، تیݙے کولوں تاں جھاڑو مروائے نے۔ بس ایہو ہی وجہ توں میں تیرے کولوں ناراض ہاں، لہذا میں تیکوں کمپنی دے وچوں آؤٹ کرینداں۔ توں ہݨ بس معطل تیکوں میں کریندا پیاں۔ واہ، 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 میں آپ چھڑیندا پیاں، توں کون ہیں معطل کرݨ والا؟ میں ہیں گند کنوں، ہیں جھنجھٹ کنوں آزاد تھیوݨ چاہندا ہاں۔ چلو ول ڄلو، پہلے دفتر ڄل تے اپݨا ریزائن لکھ تے ݙیو، تاکہ میں ولا ایکسپٹ کراں، ولا تیرا ونڄ تے استعفیٰ۔ کیڑھا ریزائن؟ میں کوئی گورنمنٹ ملازم ہاں؟ میں بھاڑ اچ سٹیندا جی نوکری کوں۔ اوئے کمپنی دا اصول۔ اوئے، او تک تاں پڄواؤ۔ واہ، کتھوں نہیں۔ بس ہݨ ٻئے گھر نہیں چاہیندے۔ کیا ہے، کون؟ کیا ہے؟ سائیں، کچرے والا، او۔ تے کدھر ریڑھی شیڑھی کتھے ہے؟ سائیں، اڄ ریڑھی شیڑھی کائنی، اڄ پیسے گھنݨ کیتے آئے سے، 400 روپے ݙیو ہا۔ تے پنج ݙیہاڑے پہلے ݙیوں تہاکوں؟ او سائیں، ہݨ شیڈول نکتی ہے، چار ݙیہاڑے، پنج ݙیہاڑے پہلے گھندے رہندے سے۔ ایہو مہربانی کرو چا۔ واہ، تہاݙا طریقہ ہے یار۔ گند چاوݨ دا وی بݨاؤ شیڈول۔ او چا بݨا کے تو ٹینشن نہیں ہے۔ ٹینشن نہیں ہے۔ مہربانی۔ او، بقایا؟ او سائیں، کھلے میݙے کنے کائنی، او اڳلے گھر کنوں گھن تے میں تیکوں 100 ݙے ویندا۔ چلو ݙے ونڄ، جلدی کر، میں تے کھڑا جی۔ کچرے والا۔ پیسے گھنݨ آیا کھڑا باجی۔ کچرے والا۔ پیسے گھنݨ آیا باجی۔ کچرے والا افسر، فیس لینے آیا ہوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سائیں، کیا the face? اے کچرے دی بھائی جان۔ تے پنج ݙیہاڑے پہلے گھن ڳئے تہاݙا بندہ سائیں۔ بھائی جان، اساں یکم کوں گھندے رہندوں نا۔ او بھائی جان گھن ڳئے، او جیڑھا نال ودا ہوندے تہاݙے۔ ہاں۔ او بندہ گھن ڳئے، ریڑھی چکی ودا جیڑھا۔ او کیوں گھن ڳئے سائیں؟ او تاں اساں کݙݨ دا انہیں کوں اساں معطل کر ݙتے، کمپنی چھوڑ ڳئے او تاں۔ اساں کوں بھلا تساں آ تے اطلاع ݙتی ہے کہ اساں کڈھ ݙتے سے؟ نہیں، نہیں، او تہاکوں غلط فہمی لڳدی پئی ہے۔ تساں پچھلے مہینے دی ڳالھ کریندے پئے ہو، اے مہینہ او کینا آیا ہوسی۔ بھائی جان چلو، پیسے ݙے ݙینا، چلو۔ ہیلو بھائی صاحب، مہربانی کرو سائیں، فیس ݙیو۔ ایویں نہ کرو، او بندہ ریزائن ݙے ڳئے۔ او بندہ ساݙی کمپنی چوں کائنی۔ چل، چل بھائی جان، کائنی، چل۔ کیا شور پئی کھڑو یار؟ بھائی صاحب، او کم ݙیکھ یار، فیس گھن کے ولا آ ڳئے گھنݨ کیتے۔ ہاں، پنج ݙیہاڑے پہلے گھن تے ڳئے یار ساݙے کولوں۔ ہیلو، ہیلو، کیا ہے؟ او بھائی، میں کچرے والی کمپنی دا افسر ہاں، میں فیس گھنݨ آیا۔ اے جیڑھا پنج ݙینہہ پہلے آ تے جیڑھا تہاݙا بندہ گھن ڳئے فیس۔ اچھا، ہک تساں گند ٹائم تے نہیں ویچیندے، ول تھوڑا تھوڑا چا تے ویندے وے۔ تے پیسے وی ݙو ݙو دفعہ گھنݨ، بے ایمانگی۔ او انکل، تساں تاں ساݙی کمپنی نال رجسٹرڈ ہی کائنی وے، تساں کیویں ڳالھ کر سڳدے وے؟ کیڑھی انکل؟ سارے کسٹمر ہن سارے، تساں کون وے ڳالھ کرݨ والے؟ پہلی ڳالھ تاں ہے جو میکوں انکل کیوں سݙی؟ ݙوجھی ڳالھ اے ہے جو میں ہی محلے دا بندہ ہاں، میں گند روز نہیں ݙیندا۔ تساں نواں طریقہ کر کے فراڈ دا، ہاں؟ فراڈ کر کے، فراڈ، خوشخبری! کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے YouTube channel T P comedy کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔